ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى بېرىپ، بۇ ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابلىرىنى تونۇشتۇرۇشنى باشلايمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەركىن سىدىق كىتابلىرى دەپ بۇ يەرگە يازىلى. يەنى ئەركىن سىدىق كىتابلىرى. يەنى ئارقام تەرەپتىكى نېمىگە قارىساڭلار، كىتاب جايىسىغا قارىساڭلار، بۇ ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابلىرى. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابلىرىنى بىز تەدبىر نەشرىياتى، يەنى ئىستانبۇلدىكى تەدبىر تاشقى سودا تەرجىمانلىق، تاشقى سودا مەسلىھەتچىلىك تەرجىمانلىق، مائارىپ خىزمەتلىرى ۋە ساياھەتچىلىك شىركىتى دېگەن شىركەت، يەنى بىزنىڭ شىركىتىمىز نەشر قىلىپ تارقىتىقلىق. ئەركىنكام بۇنىڭغا ئۆزىنىڭكى كىتابنى يېزىشتىن باشقا، يەنە ئۆزى دەسمىيە سېلىپ بېرىقلىق بۇ ئىشقا. شۇنىڭ بىلەن بۇنىڭ كىتابلىرىنى، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابلىرىنى 7000 دانە، يەنى ھەر بىر كىتابتىن 1000 دانە باستۇرۇقلۇق. بۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىزغا تارقىتىۋاتىمىز. ھەم بەزى ئوقۇغۇچىلارغا، بەزى پائالىيەتلەرگە ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى يەردە سوۋغا قىلىۋاتىمىز دېگەندەك ياخشى ئىشلاردا پايدىلىنىۋاتىمىز، ئىنشائاللا. بۇنى ئوقۇپ پايدىلىنىۋاتقان، ھەتتا دەرسلىك قاتارىدا كۆرۈپ پايدىلىنىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ بار. بەزى ئۇستازلار ئوقۇغۇچىلىرىغا دەرس قىلىپ سۆزلەۋېتىپتۇ. بۇنىڭ كىملىكىنى مۇ يەردە دېمىسەممۇ، قېرىنداشلىرىمىز، بۇنى ئاڭلىغان قېرىنداشلىرىمىزدىن بىز مەمنۇن بولدۇق، ئىنشائاللا. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بىزنىڭ نەشرىياتتىن چىققان كىتابتىن بىرىنچىسى كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار. قارىساڭلار، مۇۋەپپەقىيەتنىڭ يېڭى تەڭلىمىسى. تىرىشچانلىق، پۇرسەت، تالانت، ئەڭ ئاخىرىدا مۇۋەپپەقىيەت. مۇنۇ كىتابنى بىرىنچى كىتاب مۇشۇ. بۇنىڭكى مۇقاۋىسىنى بىز لايىھەلىگەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقا كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار قارىساق، ئىككىنچى قىسىم. غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتى. ھەممىمىزنىڭ ھەر خىل غايىلىرى بار. بەزىلىرىمىز ئاجايىپ چوڭ، كاتتا غايىلەر بىلەن يۈرىمىز. بەزىلىرىمىز مېنىڭ قولۇمدىن نېمە كېلەتتى دەپ يۈرىمىز. ھەر بىر ئادەمنىڭ قولىدىن بىر نەرسىنىڭ كېلىدىغانلىقىنى، ئاللا سۇبھانەھۇ تائالانىڭكى ئۇ ئادەملەرنى، ئىنسانلارنى بىكارغا ياراتمىغانلىقىنى، ئۆزىنىڭ تالانتىنى، ئۆزىنىڭكى قەدىر-قىممىتىنى ئۆستۈرۈش ئۈچۈن مەن مۇنىڭغا ئوخشاش كىشىلىك تەرەققىيات ھەققىدىكى يازمىلار ئارقىلىق غايىنى رېئاللىققا ئايلاندۇرۇشنىڭ سىرلىق قانۇنىيىتىنى ۋە ئۆزىدىكى پۇرسەت، تەھدىت، ئارزۇچىلىق، ئاجىزلىقلارنى ياخشى تەھلىل قىلغان چاغدا تىرىشچانلىق، تالانت، پۇرسەت بولسىلا نەق مەقسەتكە يەتكىلى بولىدىغانلىقىنى، شۇنى كۆرسىتىپ بىز بۇ ئۈستىدىكى مۇقاۋىنى لايىھەلىدۇق كىتابنىڭكى. بۇ ئىككىنچى قىسمى كىتابنىڭ. ئۈچىنچى قىسمى كىشىلىك تەرەققىيات ھەققىدە يازمىلار، يەنى ئەركىن سىدىقنىڭ قىسقىچە تەرجىمىھالى. بۇنىمۇ بىز ئاخىرى لايىھىگە مۇشۇنى ئۇستازنىڭكى، يەنى ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى مۇنۇ ۋەتەندىكى بىر قېرىندىشىمىز سىزغان رەسىمىنى قويۇش ئارقىلىق كىتابتا نېمە توغرۇلۇق سۆزلەيدىغانلىقى ھەمدە ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى ھايات مۇساپىلىرى، كەچمىشلىرى توغرۇلۇق يېزىلغان كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن كۆڭۈلدىن كۆڭۈل سۇ ئىچەر. قارىساڭلار، مۇقاۋا رەڭلىك بىر مۇقاۋىگە ئايلىنىپ كەتتى. نېمىشقا دېسەڭلار، بۇنىڭ مۇقاۋىسىنى بىز، يەنى رەڭلىك ياخشى ئىشنىڭ ئەھلى بولغان قېرىنداشلارغا تاپشۇرۇپ باقىلى دەپ، بىر قېرىندىشىمىز ئەففان دېگەن خەتتات سىڭلىمىز شۇ لايىھىلىگەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا كىتابنىڭكى كۆڭۈل كۆڭۈلدىن سۇ ئىچەر، بىلبان ۋە سەلكىن تورى سۆھبەت خاتىرىسى، تۆتىنچى قىسمى، يەنى ئەركىن سىدىق يازمىلىرىنىڭ تۆتىنچى قىسمى بولۇپ، قولىمىزدا تۇرىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقا، ئەركىن سىدىق يازمىلىرى، قاراپ باقساڭلار، بۇ بەشىنچى قىسىم كىتاب، غالىپلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى. يەنى دېڭىزغا، دولقۇنلارغا، شىددەتلىك دولقۇنلارغا قارشى بىر ئادەم ئۈزۈپ كېتىۋاتىدۇ. قاراپ بېقىڭلار. يەنى غالىپلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى توغرۇلۇق بىر نەرسىلەرنى بىلسەك، ئىنشائاللا، بىزمۇ مۇشۇنداق قاتتىق ئۈمىدسىزلىككە تولغان بىر ۋەزىيەتتىمۇ، ئىنشائاللا، يېڭى بىر چىقىش يولى، يېڭى بىر ئۈمىد بىلەن داۋاملىق ئالغا ئىلگىرىلىيەلەيدىغانلىقىمىزنى ھەم شۇنىڭدىكى باشقا ئالغا ئىلگىرىلىگەنلەرنىڭكى خاراكتېرى ۋە ساۋاقلىرى توغرۇلۇق مەلۇمات بەرگەن كىتاب. ئۇنىڭدىن باشقا، يەنە بىر كىتاب. بۇ ئەمدى، بۇ كىتابمۇ ئۆزگىچە، يەنى نەتىجىلىك ئۇيغۇرلار ئەركىن سىدىق يازمىلىرى. قارىساڭلار، بۇ يەردە 51 قېرىندىشىمىزنى تونۇشتۇرۇقلۇق. ئىنشائاللا مەن بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى چۈشەندۈرۈشلىرىنى كېيىن ھەر ھەپتىدە بىر قېتىم بولسىمۇ، ئاشۇنداق بىر ئارزۇيۇم بارتى، بىر پروگرامما قىلىش. شۇ ۋاقىتلاردا ھەر بىر كىشى توغرۇلۇق توختىلىپ، بۇ كىتابنى ئىنشائاللا سىلەر بىلەن بىرگە ئورتاقلىشىش نىيىتىمىز بار. دېمەك، بۇ كىتابمۇ مۇشۇ كىتابتىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئورتاق كۈچ چىقىرىشى، ئۆزلىرىنىڭ تەرجىمىھالىنى ئېۋەتىپ بېرىشى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بىر كىتاب چىقىرىمىز، مۇنداق تەلەپلەر بار دېيىلگەندىن كېيىن، قولىدىن كېلىشىچە ئىقتىسادى بارلار ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلىپ، ئەڭ ئاز 30 نەچچە كىشى 120 دوللاردىن پۇل چىقىرىپ، بۇ كىتابتىن 1000 دانىدىن باستۇق. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ كىتابنى پۇل بەرگەن قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىگە ئالتە تالدىن بۇ كىتابنى ھەدىيە قىلدۇق. ئۇنىڭدىن باشقا يەنە ئۆزىمىزنىڭ تەدبىر شىركىتىنىڭ ھەدىيەلىرىنىمۇ ئېۋەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتاب ناھايىتى ياخشى بىر پروژە شەكلىدە بىر ئىشنى قىلغىلى بولىدىغانلىقى بىرلىشىپ، شۇنىڭ بىر نامايەندىسى. ئۇندىن كېيىن ئەڭ ئاخىرىدا چىققان كىتابى تۇرمۇشنىڭ مۇھىم ساۋاتلىرى ۋە ساۋاقلىرى. ئەركىن سىدىق يازمىلىرى، يەتتىنچى قىسىم. بۇ كىتابنىڭكى مۇقاۋىسىنىمۇ مەخسۇس شۇ مۇقاۋا لايىھەلەيدىغان قېرىنداشلىرىمىز، تۈرك قېرىنداشلىرىمىز لايىھەلەپ بەردى. بۇ مۇقاۋىمۇ ناھايىتى ياخشى چىقىغلىق، قەدىرلىك قېرىنداشلار. دېمەك، يەتتە كىتاب بۇ ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ شىركىتىمىز بېسىپ تارقاتقان كىتابلار، مەسئۇل بولۇپ تارقىتىۋاتقان كىتابلار. ئۇنىڭدىن باشقا يەنە توردا، ئۈستىگە قارىساڭلار، توردا چىققان تور كىتابلىرى بۇ. بەش قىسىم كىتاب چىققان رامىزاننىڭ ئالدىنقى كۈنىسى. ئۇندىن كېيىن بۇ ئالتىنچى قىسىم تور كىتابىنى ئېلان قىلدى ئەركىن سىدىق ئاكىمىز. بىز بىرمۇ بىر كىتابلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتىلى. يەنى بالىڭىزغا توغرا كۆيۈنۈڭ، ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب بىرىنچى قىسىم. بۇ كىتابنى، قەدىرلىك قېرىنداشلار، مانا، بالىڭىزغا توغرا كۆيۈڭ دېگەن كىتاب بىرىنچى قىسىم كىتابى. ئۇندىن باشقا ئىككىنچى قىسىم تور كىتابى، ئەركىن سىدىق يازمىلىرى، تور كىتاب ئىككىنچى قىسىم، غەرب مائارىپىدىكى يېڭىلىق ۋە ئىلغارلىقلار دېگەن مۇنۇ كىتاب. يەنى مائارىپ توغرۇلۇق يامان تولا ئىزدىنىمىز بىز ئۇيغۇرلار. قېنى، يېڭىلىق ۋە ئىلغارلىقلار نېمىكەن؟ قوبۇل قىلغىلى بولىدىغان تەرەپلىرى قايسى ئىكەن؟ ئۇلار نېمە ئىش قىلىپ شۇنداق ئالغا ئىلگىرىلەپ كېتىپتۇ؟ بۇ توغرۇلۇق ئەمدى مائارىپ بىلەن مىللەتنى، ۋەتەننى قۇتقۇزىمەن. ياكى بولمىسا ئۆزىمىزنى، ھېچ بولمىسا ئۆزىمىزنى نادانلىقتىن قۇتقۇزىمىز دەۋاتقان قېرىنداشلىرىمىز ئۈچۈن ياخشى بىر قوللانما كىتاب. ئۇندىن باشقا ناسا ۋە كائىناتقا ئالاقىدار ئىشلار. ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب ئۈچىنچى قىسىم. ناسا ۋە كائىناتقا ئائىت ئىشلار. بۇ كىتابمۇ 147 بەتكەن. بۇ كىتابنىمۇ بېسىپ چىقىرىپ قويدۇق. ئالىمىز دەيدىغان قېرىنداشلارغا ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ باشقا كىتابلىرى بىلەن بىرلىكتە سىلەرگە، يەنى تور كىتاب، تور كىتاب بويىچە قالمايدۇ، بىز بېسىپ بۇنى ئۈچۈن دىجىتال باسقى دەپ قويىدۇ، چىقاردۇق، قەدىرلىك قېرىنداشلار. دىن ۋە ئىلىم-پەن، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق. يەنى دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق بىرىنچى بۆلۈم. قەدىرلىك قېرىنداشلار، كىتابنىڭ مۇقاۋىسى قارىساڭلار، يەنى سۈنئىي ھەمراھ، قەشقەر، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى، يەنى ئۇندىن باشقا ۋەتەننىڭ يەرلىرى باركەن. دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق. مۇسۇلمانلار نېمە ئۈچۈن بۇ دىن ۋە پەن ئايرىم بىر نەرسە دەپ قارايدىغان بىر ھالەتكە كەپ قالغانلىقى توغرۇلۇق، ئۇندىن كېيىن باشقا مەزمۇنلارمۇ بار بۇ كىتابتا. ياخشى ئوقۇپ چىقىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. يەنى ئۆز ۋاقتىدا ئەركىن سىدىق ئاكىمىز تۇنجى قېتىم دىنغا ئالاقىدار ماقالىلارنى يېزىشقا باشلىغاندا، توردا، يەنى يەر تەۋرىتىۋەتكەن ماقالىلارنىڭ توپلاملىرى بۇ بىرىنچى بۆلۈمدىمۇ بار. ئىككىنچى بۆلۈم دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق ئىككىنچى بۆلۈم، مۇقاۋىسىنى ئەركىن سىدىق ئاكىمىز ئۆزى لايىھەلىگەن مۇقاۋىلار، قەدىرلىك قېرىنداشلار. ئارقا مۇقاۋىسىنى مەن مۇشۇنداق لايىھەلىتىپ قىلدىم، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنىمۇ سېتىۋېلىشنى خالىغانلارغا يۆتكەپ بېرىمىز. كىتاب 143 بەت. بۇ كىتابتىمۇ ئىسلام توغرۇلۇق، ئاتا-ئانا توغرۇلۇق، مىراج، ئۇندىن كېيىن پەلەستىندە ئەرەب دۇنياسى، قۇرئان نېمە ئۈچۈن ئەرەب زېمىنىغا چۈشۈرۈلگەن دېگەنگە ئوخشاش مەزمۇنلار باركەن. ئەمدى ئۈچىنچى، يەنى ئەركىن سىدىق يازمىلىرى ئالتىنچى كىتاب، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق ئۈچىنچى بۆلۈم. ئاشۇ توغرۇلۇق يېزىلغان ئۈچىنچى كىتاب، يەنى ماقالىلىرىنىڭ توپلىمى. كىتابنىڭ ئارقا بەتتىمۇ مەن لايىھەلىدىم، قەدىرلىك قېرىنداشلار. يەنى مانا مۇشۇنداق لايىھەلەپ چىقىرىپ قويدۇق. قارىساڭلار، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق دېگەن مەزمۇندا. دېمەك، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى تور كىتابلىرىنىمۇ بېسىپ چىقىرىپ قويدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر تور كىتابلىرىنىمۇ ئالىمەن دەيدىغانلار خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. بۇنىمۇ ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى باشقا كىتابلىرى بىلەن بىرلىكتە سىلەرگە يوللاپ بېرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. قارىساڭلار، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ كىتابلىرى، يەنى ھەممىسىنى بىرلىكتە قويغان ۋاقىتتا، يەنى سىلىنىڭكى يەنە مۇشۇنچىلىك كىتابلار بوپتۇ. مانا كىتابلىرىڭلارنىڭ بىر قاتارىنى، يېرىمىسىنى ئالغۇدەك كىتابلار توپلىنىپتۇ ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ. مېنىڭ بۈگۈن شۇ ئەركىن سىدىق ئاكىمىز توغرۇلۇق، كىتابى توغرۇلۇق سۆزلەيدىغىنىم شۇ. نەچچە كۈندىن يانقىسى ھەر خىل فېيسبۇكتا، ئىجتىمائىي ئالاقە تورلىرىدا ھەر خىل گەپ-سۆزلەر، ھەر خىل پائالىيەتلەر، كۆڭۈلنى خوش قىلىدىغان، كۆڭۈلنى غەش قىلىدىغان دېگەندەك ئىشلار بولۇۋاتىدۇ. ئىلىم بىلەن ئىنشائاللا بىز ئۆزىمىزنى ئۆزگەرتەيمىز دەيدىكەنمىز. يەنى ئاللاھنىڭ ئىقرا، ئوقۇ دېگەن ئايىتىگە ئاۋاز قوشىمىز دەيدىكەنمىز. ئەلۋەتتە، بۇ ئوقۇش شۇ كىتابلارنى، توغرا بولغان كىتابلارنى تېپىپ ئوقۇش ۋە ئۆگىنىش بىلەن ئەمەلگە ئاشىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا ئەركىن سىدىق ئاكىمىزنى قوللاپ-قۇۋۋەتلەيلى، كىتابلىرىنى سېتىۋالايلى، كىتابلار بېسىلىپ ياتمىسۇن. كىتابلارنى سېتىۋالغاندىن كېيىنمۇ توز بېسىپ، توز-توپا بولۇپ بېسىپ ياتمىسۇن. ئۇلارنى ئېلىپ ئوقۇيلى. ھەر كۈنى ھېچ بولمىسا 15 دەقىقە ياكى 20 دەقىقە كىتاب ئوقۇش ئادىتىمىزنى يېتىلدۈرسەك، ئىنشاللا ئۇ ئىش ئۆزىمىزگە ئادەت بولسا، يەنى قاراپ بېقىڭلار، مەن سىلەر بىلەن بىرلىكتە 10 بەت نەرسىنى مانا يېرىم سائەتتىن كۆپرەك ۋاقىتتا، يەنى ئىنتېرنېتتا سىلەرگە ئوقۇپ بېرىش ئارقىلىق ھەم ئۆزۈممۇ ئوقۇپ، بىرلىكتە ئۆگىنىپ، نۇرغۇن كىتابلارنى ئوقۇپ بولدۇق. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن بۇنى داۋاملاشتۇرىمىز. شۇڭلاشقا كىتابقا بىراز كۆڭۈل بۆلسەك، ئىنشائاللا، ئاللانىڭكى ئىقرا دېگەن بۇيرۇقىنى ئادا قىلىش ئۈچۈن، يەنى ئوقۇما پسىخولوگىيىسى دېگەن مۇنۇ كىتابنىمۇ تەرجىمە قىلىپ، خەلقىمىزنىڭ كۆپرەك كىتاب ئوقۇشىغا تەشەببۇس قىلىدىغان بىر يولنىڭ ئېچىلىشى ياكى بولمىسا شۇ يولدىكى بەزى بىزنى ئوقۇشتىن، بەزى بىزنى ئوقۇشتىن ۋاز كەچتۈرىدىغان بەزى بىر خاتالىقلار ياكى بولمىسا كېسەللىكلەر ياكى بولمىسا پسىخىكىمىزدىكى بەزى مەسىلىلەرگە قارشى بىر ياخشى بىر داۋالاش تىپىدىكى بىر كىتاب بولۇپ قالغۇسى بۇمۇ. ئەمدى بولسا ئەركىن ئاكىمىزنىڭ كىتابلىرىنى تونۇشتۇرۇش مۇشۇ يەرگىچە بولدى، قەدىرلىك قېرىنداشلىرىم. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەركىن سىدىق ئاكىمىزنىڭ تور كىتابى ۋە نورمال، يەنى كىتابى، تور كىتابى ئالتە قىسىم، نورمال كىتابى يەتتە قىسىم، 13 قىسىم كىتابى چىقىپ بولدى. خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.